سلام سلام فتوات كبرانن أمر العالم تركو نيشنالي بيتساب كمي تخونو كل سلام اكزابيري مسكن بوغني سلامي نسخاتكم ون بابي زلهم هو سلامكم بزح ترفي برلي انكو عدما ناوشانالي بسلام مزاخم نيلو معنتي فيديونا زخوون كعا كم ذاتري واللهم كم تلومج واقا ورقي أي حيزة مزيزني خوز كعبيد في السامن هتكتاتلو بأخورتي عدم نشانالي حدش تسخونكم سبسكرايب نبرا زخونكم كعاد لايك شر ناقوركم نختب برتاتعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كعبيد بنا مسكم كيا سنة زانحيت سنة مكتتال كمنا عبسة ما يعتقري كوفو بيونينا كمنا ورقة مني غار عالماز ضايقنا سقاب ويلي يلا انكم زبلي سقاب ويلي فقري استعدلي انا خمني ودود دقعبت وي معري تمرسنا تراخينا نينا نيلو معنتي واقا ورقي ميازي 19 ويكعا أبريل 27 يزخون زلو كعسة 4 كارات اسكاب 24 كارات زلينا هالري بمجمريا نريو بعل 14 كارات يخون بعل 14 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقران ورقي بناي أمريكا دولار بسامانين شومونتن ندوي 12 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا بعسرت 3800 قرشنيو كشيت وعي لزلو مالتيو قاتلنا نريو بعل 15 كارات يخون بعل 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقران ورقي بناي أمريكا دولار بتسعة 4 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا بعسة 4800 قرشن كشيت وعيلو ازي بناي بهراو بانكو خينو نيتوركي ترى جنزب بشعيو مالت قاتلنا نريو خعني بعل 16 كارات يخون بعل 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقرام ورقي مالتيو بناي أمريكا دولار ب207 ندوي 15 سنتيم كشيت كله بناي إثيوبيا جنزب كعني 15,809 كشيت وعيل زلو بناي بهراو بانكي مالتيو قاتلنا نريو بعل 17 كارات يخون بعل 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقرام ورقي بناي أمريكا دولار ب206.98 دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب16,849 قرشنيو كشيت بعيل زلو ازينيلو معنتو واقايو قاتلنا نريو بعل 18 كارات يخون 18 كارات بفلاي أفن زعابيا حقارات بتعم تفتاو عينة ورقيو نيزي واقا بناي إثيوبيا بهراو بانكي نيحان تقران ورقي زوز واقا مالتيو بناي أمريكا دولار ب213.28 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب17,850 كشيت وعيلو زلو مالتيو قاتلنا نريو بعل 19 كارات يخون بعل 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقرام ورقي مالتيو بناي أمريكا دولار ب219.56 سنتيم كشيت كله بناي إثيوبيا جنزب كعاني ب10,832 كشيت وعيل زلو ازي نايت ورق طرا جنزبيو بمقصال نريو بعل 10 كارات يخون بعل 10 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقرام ورقي ب225.86 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب19,825 قرشنيو كشيت وعيل زلو دقع بيت وي معري قاتلنا نريو خعني بطعم تفتاوي زوخانه بتلي دما بناي أوروبا هاجرات بتمزعبي هاجرات يلون بناي إثيوبيا بطعم تفتاوي عينة ورقي بعال 21 كاراتيو 21 كارات عدنا مزحتو سب ناي
ክሳድ ሃብል ኢሉውን ንቀለበት እዩ ዝጥቀሙ ማለት እዩ ነዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ናይ 1 ግራም ወርቂ ማለት እዩ ብናይ አሜሪካ ዶላር ብ132.16 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ2816 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ይክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ138.45 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ21,840 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቀፂልና ንሪኦ በዓል 23 ካራት ይክኸውን 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ144.28 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ22,798 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ያው 23 24 22 ካራት እዚ መብዛሕትኡ ንኢንቨስትመንት ማለትም ገንዘብ ሓደ ትርፍ ገንዘብ ዘለዎ ሰብ ገንዘብ ባንክ ካብ ዝቕመጥ ናብ ወርቂ ቀይሩ እንድሕር ኣሚጥዎ ሓደት ገንዘቡ ሴብ መግበር ይኾነ ካልኣይ ከዓኒ ልክዕ ከም ንግዲ ዕፅፊ ኮይኑ ናወስኻ ስለ ዝኸይድ ገንዘብ መቐመጢ ወይ ከዓኒ መናገዲ ይኸውን ኣሎ እምበር ናይ ዝተፈላለዩ ዓይነት መጋየፂ ግን ኣይስራሕን ማለትም ክባር እውን እዩ ሳልሳይ ከዓን ብጣዕሚ ለስላሳ ዓይነት ወርቂ ስለ ዝኾነ ቶሎ ናይ ምብልሻው ዓቕሙ ልዑል እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 23 ካራት ይክኸውን 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብ144.28 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,798 ቅርሽን እናተሸየጠ ውዒሉ እኒሆ ቀፂልና ንሪኦ ኣብ መጨረሻ ማለት እዩ በዓል ሓደ ውቅዒት ወይ ከዓ 24 ካራት ዝበሃል እዩ 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ማለት እዩ ብ151.08 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ23,788.9 ሳንቲም እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ እዚ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንክ ኮይኑ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ እንግዲህ ናይ ሎማዓንቲ ቪድዮና ዋጋ ወርቂ ከምዚ መስል ነይሩ ንስኹም ከ ብኸመይ ርኢኹም ንዝብል ደሞ ሓሳብ ርኢቶኹም ኣብ ኮሜንት ጸሓፉለይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ በፍጹም ከይርሳዕ ደቂ ዓበይቲ ወይ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ باي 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 زوي ناتي سلك كترخو تلالي ب09596159 إلكم قدتها مسمر ويكعا تيليجرام كدولو تخليكم يعني لنا سسناي كمنا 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 عبسة ما يعد فغري